السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے دوستو، آج ہم قرآن پاک کی بہت ہی بابرکت صورت یعنی سورہ جمعہ کے بارے میں جانیں گے کہ اس کے پڑھنے کے کیا کیا فائدے ہیں۔ اللہ رب العزت نے اپنے پیارے رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو ایسی پاک اور کامل کتاب عطا فرمائی یعنی قرآن مجید، جس میں اللہ رب العزت نے تمام پریشانیوں کا حل رکھا ہے۔ پیارے دوستو، سورہ جمعہ کا نام تو آپ لوگوں نے بہت اچھی طریقے سے سنا ہوگا اور آپ اس سورت کو جانتے بھی ہوں گے۔ کچھ لوگ سورہ جمعہ کو جمعہ کے روز پڑھنا ہی بہتر سمجھتے ہیں، حالانکہ ایسا نہیں ہے۔ اس مقدس سورت کو آپ کسی بھی روز پڑھ یا سن سکتے ہیں۔ آئیے دوستو، آج کی اس ویڈیو میں ہم آپ کو سورہ جمعہ کی فضیلت اور سورہ جمعہ کو سنائیں گے۔ اگر کوئی شخص جمعہ کے روز اس سورت کو 11 مرتبہ پڑھتا ہے تو اللہ پاک اسے بے شمار ثواب عطا کرتا ہے اور اس سے راضی بھی ہو جاتا ہے، اور جس سے اللہ رب العزت راضی ہو جاتا ہے اس کی طرف نظر رحمت فرماتا ہے۔ اگر کوئی شخص چاہتا ہو کہ اس کے رزق میں برکت ہو، اس کے کاروبار میں ترقی ہو، تو رات کو سوتے وقت تہجد کی نماز کے بعد یا رات میں 3 مرتبہ اس سورت کو پڑھ لیا کرے۔ یہ عمل 41 روز تک کرتا رہے، انشاءاللہ عز و جل یہ عمل کرنے کی برکت سے اللہ پاک اس کے رزق میں برکتی عطا فرمائے گا۔ آئیے دوستو، اسی پیاری اور مقدس سورت کو سن لیتے ہیں جسے ہمارے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم بھی جمعہ کے روز پڑھا کرتے تھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين، وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم۔ ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم۔ مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا، بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين۔ قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين، ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين۔ قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب
إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعملون ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب
إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعملون ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين.